السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی دا ویلا ہے۔ سفر کریندے پئے ہیں اسلام آباد دا، میݙے نال نال ٹرو، تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں تے سفر وی کروں۔ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ موسم جیڑھا ہے اینجھے ویلے دھپ نکتی کھڑی ہے، رات بارش تھئی ہے وقفے وقفے نال، تے اڄ سویر نال ہی اپݨے ویلے دے اُتے سجھ ابھریا ہے۔ محکمہ موسمیات آوݨ والے 3 ݙینہاں دے وچ جیڑھا ہے وفاقی دارالحکومت اسلام آباد وچ وقفے وقفے نال بارش دی پیش گوئی کیتی ہے کہ 16 تاریخ تک اتھاں بارش تھیسی۔ اے ہے سئیں صورتحال موسم دی۔ تے باقی خبر جیڑھی ہے، وݙی خبر راجدھانی دے وچ وی تے ویسے وی افسوسناک جیڑھا واقعہ کل پیش آئے، جعفر ایکسپریس، بلوچستان دا ضلع ہے بولان، بولان دے علاقے دے وچ ڈھاڈر دے نیڑے کچھی تے بولان دا علاقہ ہے، تے مکشاف ریلوے اسٹیشن دے قریب جعفر ایکسپریس کوں نشانہ بݨایا ڳئے۔ اگر تساں جیکب آباد توں کوئٹہ دا سفر کرو تو جیکب آباد توں سبی دے درمیان ٻہوں ساریاں سرنگاں آندن۔ انہیں چوں ہک سرنگ نمبر 8 دے وچ آہدن کہ بی ایل اے دے دہشت گرداں نے روکے گݙی کوں تے مسافریں کوں یرغمال بݨائے۔ حالی تک جیڑھا ہے صورتحال، جیڑھے کنفرم ذرائع ہن یا ایویں آکھو حکومت دی طرفوں یا سیکورٹی ادارے دی طرفوں، I S P are the طرفوں یا حکومت بلوچستان دی طرفوں جیڑھیاں معلومات ہن، ذرائع نال تاں ٻہوں سارا ڳالھیں آندیاں پئن۔ بی ایل اے دی طرفوں وی بیانات جاری تھئن ایں پورے واقعے دے وچ، تے انٹرنیشنل میڈیا وی تے نیشنل میڈیا وی ایکوں رپورٹ کریندا پئے۔ تے تازہ ترین جیڑھی ایں ویلے تک دی اپڈیٹ ہے، او میں تہاݙے نال سانجھی کر گھناں کہ بولان دے وچ جیڑھا واقعہ پیش ہے، اوندے وچ حملہ آوریں سیکورٹی جیڑھا ہے، ٻہوں سارے لوگیں کوں کل یرغمال بݨایا ہا۔ ریلوے ترجمان کل ݙسیا ہا کہ ٹرین دے وچ 450 توں 500 دے قریب مسافر سوار ہن۔ 155 یرغمالی جیڑھے ہن، او ہݨ تک بازیاب کرا گھدے ڳئے ہن۔ اے ݙسایا ڳئے سیکورٹی فورسز دی ذرائع دی طرفوں، جبکہ بی ایل اے دے ترجمان دی طرفوں جیڑھا بیان آیا ہا، او اے ہا کہ انہاں نے خواتین، ٻالیں تے بلوچ جیڑھے مسافر ہن، سفر کریندے پئے ہن، انہیں کوں انہاں نے ونڄݨ دا آکھ ݙتا ہا، انہاں کوں چھوڑ ݙتا ہا۔ کجھ مسافریں دے سو ایویں آکھو انٹرویوز انٹرنیشنل میڈیا تے وی، نیشنل میڈیا تے تے ڈیجیٹل میڈیا تے آئے ہن، جیندے وچ کجھ مسافریں نے اے ڳالھ کیتی ہے کہ لڳ بھڳ گھنٹہ سوا اتھاں فائرنگ تھیندی رہ ڳئی ہے۔ اوندے بعد مسلح افراد جیڑھا ہے گݙیاں دے وچ داخل تھئن، انہاں نے بزرگاں کوں، خواتین تے ٻالیں کوں تے کجھ لوگیں کوں شناختی کارڈ وی چیک کر کے ونڄݨ ݙتے تے باقی لوگیں کوں، کجھ لوگیں کوں شناختی کارڈ چیک کر کے لہا وی ڳئے ہن، او اپݨے نال گھن ڳئے ہن۔ تے اے ڳالھ وی کریندے پئے ہن دہشت گرد جیڑھے آئے ہن حملہ آور اتھاں، کہ جیڑھے سیکورٹی فورسز دے لوگ ہن انہیں کوں نہیں چھوڑنا۔ تے صورتحال اے ہے کہ 27 دہشت گرد ہݨ تک ہلاک کرݨ دا بیان سامݨے آئے سیکورٹی ذرائع دی طرفوں۔ تے علاقے دے وچ گن شپ ہیلی کاپٹر جیڑھا ہے موجود ہن۔ ذرائع اے ݙسائے کہ دہشت گرد جیڑھا ہن افغانستان دے وچ اپݨے ماسٹر مائنڈ نال مسلسل رابطے اچ ہن۔ آپریشن حالی تک وی جاری ہے۔ سیکورٹی ذرائع اے وی ݙسائے جو دہشت گردیں دے وچ خودکش بمبار وی موجود ہن۔ خودکش بمبار یرغمالی مسافریں دے نال ٻیٹھن تھئے۔ خودکش جیکٹ وی انہیں پاتی ہوئی ہے۔ تے او معصوم لوگیں کوں ڈھال دے طور تے استعمال کریندے پن۔ تے سیکورٹی فورسز خودکش بمباریں دی موجودگی دی وجہ توں انتہائی احتیاط نال کم گھندیاں پن۔ ایں ڳالھوں اے آپریشن جیڑھا ہے حالی تک جاری و ساری ہے۔ رابطہ کرݨ دی کوشش وی تھیندی پئی ہے، شاید نیگوسی ایشن دی وی کوشش تھیندی پئی ہووے۔ وزیر داخلہ محسن نقوی وزیر اعلیٰ بلوچستان نال مسلسل رابطے اچ ہن۔ اے بیان وی آئے، محسن نقوی بلوچستان حکومت نال اظہار یکجہتی کیتے تے ہر ممکن معاونت دی یقین دہانی کروائی ہے۔ ݙوہیں رہنماواں دی طرفوں دہشت گردیں دے خلاف جنگ اوں ویلے تک لڑݨ دا عزم دا اظہار کیتا ڳئے، جیڑھے ویلے تک آخری دہشت گرد تے انہاں دا سہولت کار جیڑھے ہن، او کیفر کردار تک نہ پڄ ویسن۔ وزیر اعلیٰ بلوچستان سرفراز بگٹی آکھیے جو جعفر ایکسپریس تے حملہ بزدلانہ دہشت گردی ہے، ریاست دی رٹ چیلنج کرݨ آلیں کوں نیست و نابود کر ݙیسوں۔ اے ہک دعوے آندے پئن حکومت دی طرفوں۔ اقوام متحدہ دے طرفوں وی جعفر ایکسپریس تے دہشت گرد حملے دی شدید مذمت کیتی ڳئی ہے۔ سیکرٹری جنرل انتونیو گوترس آکھیے جو معصوم مسافریں کوں یرغمال بݨاوݨ دی خبر تے افسوس تھئے۔ اے سی خبراں آندیاں پئن۔ ایں توں علاوہ صدر مملکت، وزیر اعظم، وزیر اعلیٰ سندھ، وزیر اعلیٰ بلوچستان، دہشت گرد حملے کوں انسانیت دے خلاف جرم قرار ݙے ݙتے تے اے آکھیے جو اے قابل مذمت عمل ہے۔ دہشت گرداں دی طرفوں خواتین، ٻالیں تے نہتے شہریاں کوں انہاں نے نشانہ بݨائے۔ اے بلوچستان تے پاکستان دے جیڑھے قوم ہن، انہاں دی روایات دے خلاف ہے کہ معصوم مسافریں کوں، ٻالیں کوں تے خواتین کوں ڈھال بݨایا ونڄے۔ انہاں آکھیا جو سیکورٹی فورسز جیڑھے ہن، ٻہوں جلد آپریشن وچ کامیاب تھی ویسن، بزدل دہشت گردیں کوں انجام تک ہر حال وچ پہنچایا ویسی۔ اے دعوے کیتے ڳئے ہن صدر پاکستان، وزیر اعظم دے طرفوں جاری بیانات دے وچ۔ تے صورتحال حالی تک جیڑھا ہے ہک ٻی جیڑھی خوفناک پہلو ہے ایں پورے حملے دا، او ہے انٹرنیشنل میڈیا، خاص طور تے بھارتی میڈیا جیڑھا ہے، ایں حملے کوں استعمال کریندا پئے۔ سوشل میڈیا تے وی ملک دشمن لوگ جیڑھا ہے متحرک ہن۔ تحقیقاتی ذرائع دی طرفوں اے ݙسایا ڳئے جو بھارتی میڈیا تے ملک دشمن سوشل میڈیا اکاؤنٹس جھوٹا پروپیگنڈا پئے کریندن۔ پراݨیاں ویڈیوز، تصاویر، فیک واٹس ایپ پیغامات پبلش کر کے، شائع کر کے، نشر کر کے ہیجان پیدا کرݨ دی کوشش کیتی ویندی پئی ہے۔ خود ساختہ مفرور بلوچ رہنما جیڑھے ہن، او اپݨے بیانات دے ذریعے، پروپیگنڈے دے ذریعے لوگیں کوں گمراہ پئے کریندن۔ اے جناب وزیر اعلیٰ مریم نواز شریف دا بیان وی، انہاں آکھیا جو نہتے مسافریں تے حملہ کرݨ آلے انسانیت دے جذبے توں عاری ہن۔ بلاول بھٹو آکھیے جو مسافریں تے حملے بلوچ روایات دے شایان شان کوئنی۔ ایہو سویں گھنونی حرکت انسانیت دی توہین ہے۔ وزیر اعلیٰ مراد علی شاہ آکھیے جو قوم دہشت گردی دے خلاف جنگ دے وچ ثابت قدم راہسی۔ گورنر سندھ آکھیے جو معصوم شہریاں دے خلاف حملے کہیں طور قابل قبول کوئنی۔ وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور وی ایں بزدلانہ حملے دی شدید مذمت کیتی ہے۔ اے جناب صورتحال۔ باقی راجدھانی دے وچ قومی اسمبلی دا اجلاس ہوسی اڄ، اوندا حال حویلہ تہاکوں شام کوں ݙیسوں۔ ملٹری ٹرائل کیس we ہوسی، اوندا حال حویلہ وی ݙیسوں۔ تے نال نال اے جیڑھا جعفر ایکسپریس دا حملہ ہے، ایندی مزید اپڈیٹ وی شام کوں تہاکوں ݙیسوں۔ اوں ویلے تک میکوں ݙیسو اجازتاں۔ ویندے ویندے ارداس ایہا کریساں کہ میرے ولاگ کوں تساں شیئر لازمی کر چھوڑائے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھو تے یوٹیوب تے شیئر کرائے چا، فیس بک تے ݙیہدے ٻیٹھو فیس بک تے شیئر کرائے، اگر ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکس تے ری پوسٹ کر چھوڑائے تے میݙے چینل کوں یوٹیوب تے سبسکرائب وی کرائے۔